السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہسو۔ میں محمد شاہد تے تساں ݙیہدے پئے ایس ٹی وی شاہد، ایس ٹی وی شاہد کوں سبسکرائب کرو تے انشاءاللہ مزیدار تے نواں ولاگ کرݨ شروع۔ تے ساݙے اڄ دے ولاگ شروع کرݨ کوں پہلے ساݙے ولاگ کوں لائک کرو چا تے شیئر کرو چا تے ولا ݙیکھو مزیدار تے نواں ولاگ۔ اچھا ویور، تہاکوں پتہ ہوسی کہ میں سبزی وہی پیا ہمی۔ اگر تساں میرا پہلا ولاگ ݙٹھے تاں تہاکوں میں ݙسیا کہ میں سبزی وہی پیا ہمی، تہاکوں میں ݙکھائی وی ہے سبزی۔ اگر جئیں کونی ݙٹھا تے او ونڄ کے تے پچھلا ولاگ ݙیکھو چا، تہاکوں سبزی تے میں ݙسینا ودا، تہاکوں سبزی ݙس ویسی۔ تے او سبزی میری نہیں تھئی، پاݨی ہئی کوڑا، اس ڳالھ او سبزی نہیں تھئی۔ تے ولا میں اس ڳالھ تہاکوں نہیں ݙکھائی، ولا اگر چکر لڳا تے انشاءاللہ تہاکوں میں سبزی لازمی ݙکھیساں۔ تے ٻئی ہک مزے دی ڳالھ ہے کہ جیڑھے چھوہر میرے نال فنی ویڈیو بݨیندے ہن نا پہلے، تے او ہݨ میرے کول ناہن بݨیندے، کیونکہ میرے نال جھیڑے لئے ودے ہن، تے مثال ساݙا جھیڑا ہے ولا اس ڳالھ ویڈیو ناہسے بݨیندے۔ تے انشاءاللہ اڄ جھیڑے میرے جیکے کھل ڳئے، سارے منیج تھی ڳئے، تے انشاءاللہ اڳوں تے روز فنی ویڈیو وی بݨیسوں۔ تے او تساں لازمی ݙیکھسو یو ٹی وی تے۔ تے تساں آہدے ہوسو کہ آہدا ہے فنی ویڈیو تے بݨیندا نہیں۔ تے انشاءاللہ اڳوں تے او لازمی بݨیسوں۔ ویور تساں ݙیکھو ہک سائیڈ دے اتے تہاکوں فوٹو نظر آندے پئے ہوسن۔ تے جنہاں نال میرا جھیڑا آیا ہک چھوہر نال، او تہاکوں میں ݙکھینا۔ تے باقی ݙو نال تے کوئی نہ، بس ہک دی وجہ توں ولا فوٹو نہ، ویڈیو ناہسے بݨیندے۔ تے اوندا فوٹو میں تہاکوں ہک سائیڈ تے تہاکوں ݙسدا پیا ہوسی۔ سو ݙیکھو۔ تے ٻیاں نال لیندی جیکیاں ݙیکھو تے ساری جیڑھی پکی ٹیم ہے، تے مکمل ٹیم دے فوٹو تہاکوں میں ݙکھینا پیا۔ پر ہک تاں اے بندہ جیڑھا پہلے آیا ٻیٹھے، تے ٻئے ٹیم والے تساں ݙیکھو، اے ہݨ آ ڳن، اے ݙیکھو۔ تے ٻیا نال جیڑھا ہک پہلے تہاکوں میں ݙکھایا نا، تے ایں نال میرا جھیڑا ہئی۔ تے پہلے میرا ہتھ میں اوندے تے نشان کیتی کھڑم، جے ترائے چار اساں کٹھے ٻیٹھے سے۔ تے اے بندہ نے، تے انشاءاللہ اڳوں تے لازمی ساݙے فنی ویڈیو آسن۔ تے یو ٹی وی تے ایس ٹی وی کوں تساں سبسکرائب کیتے ہو، تے اساں ویڈیو توں بھری آسوں۔ تساں سبسکرائب توں بھری ہو، تے اساں ویڈیو توں بھری آسوں لازمی انشاءاللہ۔ ویور اچھا، تساں ایویں آہدے پئے ہو کہ ولا ولا ہکی جاہ تے کھڑے تے ککراں دے انوں ولدا کھڑے تے انوں ولدا کھڑے تے ٻاہر وی لوگ اتھاں ہوندے نے۔ تے انشاءاللہ سویرے میں انہاں نال صلاح کرنا، بھئی کہیں ٻئی جاہ ڄلدے ہیں، تو کوئی ٻیا ماحول ݙکھینا، 24 گھنٹے ہکی جاہ تے میں کھڑا تھیا، ولا ولا تو ہکا جاہ ݙکھینا کھڑا۔ تے انشاءاللہ ساݙا شہر ٻہوں سارا وݙا ہے، ماشاءاللہ ٻہوں وݙا گاؤں ہے۔ تے اے تہاکوں میں ݙکھیساں مکمل انشاءاللہ ہر ولاگ جہیں ݙکھیساں رہندا تے تساں ݙیکھ گھنسو۔ تے اڄ دے ولاگ دی وی ایہا جان ہے۔ تے سویرے انشاءاللہ نواں ولاگ بݨیسوں تے نویں۔ اچھا ویور، ساݙا اڄ دا ولاگ ہے اتنا، تے انشاءاللہ ولاگ اتھائیں کرنے پئے اینڈ۔ تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرا ݙوہاں چینلاں کوں۔ تے ولا ملسوں سویرے نویں ولاگ نال۔